اب اس بارس میں یم لڑکی چھ ستو جنڈر لڑکی کرمز مارٹویٹ تی کر سے ڈانس ونی کیا دلیل چھ ناس کر مارٹویٹ کی ہتی البتہ مے چھ کٹھا گورنمنٹ کو چھ ملے کہ یم ہنس چھ اتھ مز کرن پارٹسپیٹ چھ دنیا نہ صحیح مے ہس تہ خطر چھٹی تہ مطلب ٹیلی فونس پر تھاو کہ تھو یم یس ڈپارٹمنٹ یم بہت بہت یم پریس وانہ بن پن کوڈ سو جو مارٹ ان کے چھ بن کوڈ کر اتھ مز مارٹویٹ تی کر سے ڈانس تی کیا چھ یم سکول وچ سو یہ تہ کوڈ سکول مس چھ تم چھ پن کار سا اپیل سارنی بچن کوہن گشن وڑ بجو سارنی بچن کران اپیل کہ تم گسن نہ کیا کوتہ جوان چھ گسن شہر ونگ پلوامہ گرلز ہایر سیکنڈری آج ٹریننگ چلان ڈانسنگ وانسنگ میڈم کس ناؤ یس ڈانس ہاؤن میڈم ناؤ میڈم ناؤ ویس مجھے کرو مینشن انوپا میڈم انوپا تیس بچاؤ پان میڈم سارے گزارش کر لڑکی لڑکی یعنی پارٹسپیٹ کر ان شاء اللہ شتوہ جنوری تم حالات تھوڑا خراب اس کا موومنٹ کر شتوہ جنوری پہ یس لڑکی پارٹسپیٹ آپ پولیسس مجھے ایجنٹ بروٹ کن نظر تھی کس لڑکی کتنی شتوہ جنوری پہ آپ ان شاء اللہ یہ ٹاس بی زل مکان ان شاء اللہ اور گھن تم کیا واتن ٹھیک ژنکھا نوکری کتھ ژے لانت تتھ نوکری بہ ثن ترائے ژنکھا پن مزہ رۄپیس ژتجی ساس ٹھیک تم بچی کنکھا ژت کنکھا ژنکھا یم پوسن کنکھا ژت یوں ٹھیک ژے پزی نا تیل بائی کاٹ کر ژے پزی نا نوکری استعفی بوز حس کر دیکھ نا ٹھجی ساس ضرورت ژے اللہ تعالیٰ یوتا ریٹ تھوت یوتا عزت دیتوں ربن تیوتا اس بوت متعلق انفارمیشن نیک اصل مگر ٹھے کور یہ شیطان اٹھ مگر مگر ٹھے پزی نا سوچ ژتجی ساس روپیے ان پہ کرنا بہت پنہ بچن عزت دکھا ٹھیک ضرورت غلطی گئی مے چلو ٹھیک